ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን ሻሎም። ሎም መዓልቲ እንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ ናይ እግዚኣብሔር መልእኽቲ ጭንቀት ዘይብሉ ህይወት ኣሎ ድዩ። ሎጂክ ኩሉ ሻዕ ክንዛረብ ከለና ኣብ ኣዘራርባና ከምኡ ንብል ኢና። ዓለም ብኸም እያ፣ ዓቐብ ኣለዋ፣ ቁልቁል ኣለዋ፣ ረህዋ ኣለዋ፣ ፀገም ኣለዋ፣ ሓጎስ ኣለዋ፣ ጭንቀት ኣለዋ ድብል ተፈራረቀ ከምኡ ዝዓይነ ሞይቲ ኣይዲሎጂ ይልቃቅ እሞ ሰባት ፍሉ ኢና ንቕበሎ። ብዙሕ እዋን ቅዱሳን ክርስትያናት ናትና ፀገም ዓለም እትብሎ ንሓስብ፣ ዓለም እትብሎ ንዛረብ፣ ዓለም እትብሎ ንገብር ተደኣ ኮይንና ኣዋላ ሓደ ለውጢ የብሉን። ገለገለ ፅባሕ ኣብ መንግስተ ሰማይ ሰማይ ከይዱ ክቅየር ክልወጥ ጥራይ ዝፅበሎ ኣብዚ ኩሉ ሰብ ዝነብሮ ናብራ ይነብር እሞ ኣብ ሰማይ ምስ ከደቀየር ፅበ ሰብ ኣሎ። መፅሓፍ ግን ኣብ ዝተለወጡ ኢሉ ምልዋጥ ናትካ ስራሕ እምበር ናይ እግዚኣብሔር ግደ ይብሉን። ምልዋጥ ኣምላኽ ተለወጥ ኢሉ ናባኻ ገዲፉ መንፈሱ ቅብኣቱ ቃሉ ሓሳዊ ሂቡ ተለወጥ ስኻ ኢሉ ባዕልኻ ዳግም ተወለድ ኣይበለን እግዚኣብሔር፣ ባዕልኻ ድሓን ኣይበለን፣ ናትካ ስራሕ ኣይኮነን። ምልዋጥ ግን ኣባኸ ያደላ ምልዋጥ ኣባና እያ። ክትልወጥ ደይትልወጥ ሲ ናይ ዝኾነ ኢድ ናይ ዝኾነ ገልጋል ናይ ኣምላኽ ወገን ኣይኮነትን ስራሕ። እታ ስራሕ ኣባኻ በዚ ቃል ኣምላኽ ንርእስኻ ሪፕሮግራም ትገብሮ ማለት እዩ። ሕጂ እናሓስቦን ንዛረቦን ንገብሮን ዘለና ዓለም ሰይጣን ፀልማት ሰባት ፕሮግራም ገይሮም ዝሃቡና ካብ ኣተዓባብያና ጀሚሩ ኢና ንውዕሎ ዘለና ማለት እዩ። ካልእ ናይ ሰማይ ነገር ክንገብር፣ ናይ ሰማይ ነገር ክንሓስብ፣ ናይ ሰማይ ነገር ክሰርሕ እንተኮይና ብናይ ሰማይ ነገር ፕሮግራም ክኸውን ኣለዎ ኣእምሮና ማለት። ስለዚ ካብቲ ሓደ ኩሉ ሰብ ክጨነቅ ኣለዎ ድዩ ነወይ? ሎም መዓልቲ ንሱ ክንርኢና እግዚኣብሔር ይመስገን። ፊልጵ 4 ምዕራፍ ካብ ፍቅድ ሓደ ጀሚረ ከምበልኩም እዩ። እምበኣርሲ ኣቱም ኣነ ዘፍቅረኩምን ዝናፍቀኩምን ሓጎሰይን ኣኽሊለይን ፍቁራት ኣሕዋተይ ከም ዝኾንኩም ብጎይታ ፅንዑ። ኣብዚኣ መጀመርያ እንታይ እዩ ዝዛርብ ዘሎ? ኣርባዕተ ሽም ሂብዎም ኣሎ፣ ፍቁራት፣ ሓጎስ፣ ኣኽሊል፣ ተናፈቕቲ። ኣብዚ ቦታ እዚ ሃዋርያ ጳውሎስ ከምዛ ዓይነት ሽም ኣብ ብዙሕ ቦታ ይንደግም ኢና። ኣፅዒቑ ኣብታ ዳሕራይ ግን እንታይ ኢልዎም ኣሎ? መጋላግልተይ ኢልዎም ኣሎ። ኣብቲ ትኽክለኛ ናይ ግሪ ስቴኮ እብሎቲ ናይ ግሪክ ስቴኮ ማለታይ ማለት ተዳኢልኩም ክልተ ፅምዲ ብዕራይ፣ ክልተ ፅምዲ ብዕራይ ብሓንሳእ ክኸደኮሎ ስቴኮ ገይሮም ባሃል ማለት ሲ ናይ ክልቲኦም ድኻም ናይ ክልቲኦም ፃዕሪ ፍረ ይገብሩ ኣለው፣ ወይ ይሓርሱ ኣለው፣ ወይ ከዓ ኣብ መኸዳ የኽዱ ኣለው፣ ወይ ከዓ ሓደ ጋንታ እዚ ስቴኮ ድብል ናይ ግሪክ ቃል ሳይክል ኣብ ጀምረሉ ኣብ ግሪክ ጉያ እግሪ ጀምረሉ ኣብ ግሪክ እዩ። ሓደ ጋንታ ናይ ብሽክሌታ ብግሩፕ ኮይኑ ብግል ዘይኮነስ ብግሩፕ ኮይኑ ክኸይድ ከሎ እታ ጋንታ ክትዕወት ከላ ስቴኮ ኮይኖም ሰሪሖሞ ይበሃል። ብሓንሳ ደዓይዎ እዩ ይበሃል። ወይ ሓንቲ ክለብ 11 ፃወቶት ኣብ ግጥምያ ክለብ እገለታ ዓዊታ ይበሃል። ናይ 11 ኦም ፃዕሪ ሃዋርያ ጳውሎስ ስቴኮ ብሎም ኣሎ። እዚ ኣነ ዝዓዮ ዘለኹ፣ እዚ ኣነ ዘገልግሎ ዘለኹ፣ እዚ ኣነ ዝሰብኮ ዘለኹ፣ እዚ ኣነ ዝመሩ ዘሎ ስቴኮ ኢና ኮይንና ሓቢርኩም መተዓይተይ ንካልኦት እዛ ሽም እዚኣ ኣይሃባን፣ ንቆሮንጦስ ይሃባን፣ ተሰሎንቄ ይሃባን። ንምንታይ እዚኦም ኣብቲ ናቱ ዕዮ ብኣፍ ጥራይ ዘይኮነ ኣብቲ ናቱ ዕዮም ኣጆኻ እምላኽ ባርካ ምባል ጥራይ ዘይኮነ ገንዘቦም ክልተን ሰለስተን ሰዓን ሂቦምዎ ስለ ዝነበሩ ስቴኮ ይኹም እንታይ ብሎም ኣሎ? ፍቑራት ኢኹም፣ ተናፈቕቲ ኢኹም፣ ሓጎሰይ ኢኹም፣ ኣኽሊለይ ኢኹም እንዳበለ ኣብቲ ሓደ ብፍላይ 4:15 መጋላግልተይ እቲ መጨረሻ ሽለሞ ሽልማሲ ማዕረ ኣኽሊለይ ኢኹም ንስኹም ብሎም ኣሎ። ካብኡ ይጅምር ድሓር እንታይ ብሎም ኣሎ? ሕጂ በርትዑ። ክትብርትዑ ከለኹም ግን ብናይ ዝዓለም እዚኣ ጥበብ ወይ ሰባት ብዝሃብኹም ጥበብ ወይ ብናትኩም ጥበብ ወይ ታለንት ናትኩም ክእለት ወይ ብናትኩም ረብሓ ብናትኩም ገንዘብ ብናትኩም ሞያ ኣይኮንኩም ክትብርትዑ ትኽእሉን ኢኹም። ሕጂ ኣብቲ ዕዮ ክንጎዩ ከለናስ ዓወት ከነ ምፅስ ብሎም በርትዑ። እዚ ከዓ ብናይ መንፈስ ቅዱስ ሓይሊ በርትዑ፣ ኣምላኽ ብዝበኩም ሓይሊ። ሕጂ ሪኢኹም ኣብ ክርስትያናት ዳግም ኣብ ተወልዱ እዚ ሓይሊ እዚ ኣሎ። ደ ባይብል ሰይስ ካልኣይ ቆሮንጦስ 4:7 ማዕለያ ዘይብሉ ሓይሊ ኣለኩም እዩ ዝብል፣ ቀዳማይ ቆሮንጦስ 2:20 ቅብኣት ኣምላኽ ኣብ ውሽጡኹም ኣሎ እዩ ዝብል፣ ኤፌሶን 1:19:20 ሕልፊ ዘለዎ ሓይሊ ኣባኹም ኣሎ እዩ ዝብል፣ መፅሓፍ ቅዱስ ዛረብ ከሎ ካልኣይ ቆሮንጦስ 5:5 ተቐቢኡኩም እዩ ዝብል፣ ካልኣይ ቆሮንጦስ 1:20 ተስፋት ኣምላኽ ኩሉ ኣባኹም ኣሎ እዩ ዝብል፣ ብዓብኡ ግብሪ ሃዋርያ 3:6 የሱስ ትበሃል ኣለኩም እዩ ዝብል። ዘይብልኩም ኮታ የለን። ስለዚ ኣብ ኩሉ ኣሎ። ትጥቀመሉ ናይ ጥቀመሉን ካልእ እዩ። ኩሉ ሰብ ኣብ ባንክ ድሕር ገንዘብ ኣለዎ ዝጥቀመሉ ኸይዱ ዘውፆ እምበር ኣለኒ ኢሉ ብገዛ ኸፍ ዝበለ ወይ ዘይፈለጥ ተኮይኑ ክድህከ ከም ዝኽእል ኩሉ ኣለኩም። እዚ ሓይሊ እዚ ኣብ ፅባሕ ክሕይለኩም ዕድል ክፈትሉ ሎም ኣሎ። በዚ ሓይሊ እዚ ኣብ ፅባሕ በርትዑ፣ በዚ ሓይሊ እዚ ኣብ ፅባሕ ገስግሱ፣
ዓመት መፀ ኮንፈረንስ ሽዱሽተ ወርሒ መፀ ክርሶይት ወርሒ መፀ ኣገልጋሊ ኣብ ሓንቲ ናይ ፀሎት ጉጅልክ ራኣይ ኮንካ ንትብርትዕ እዚ ኣክሰስ እዛ ሓሊፉ ድመፅ እዩ ባዕልኻ ኣባኻብ ዘሎ መንፈስ መዓልታዊ ክትብርትዕ ይከኣል እዩ ትኽእል ኢኻ ትኽእል ኢኸ ንኽእል ኢና እዩ ዝብል ዘሎ ማለት እዩ እምበር ገለገለ ሰብ ኣዚ መወዳእታ ዘመን ናበይ ገፁ ኮይዱ ይመሲልኩም ዓመት ሓልያ ትመፅእ ኣላ ኮንፈረንስ ከምዚ ኣውደ ዓመት ናይ ዓድና ቀደም እንገይሽ ከለና ኣልጫን ትምትሞ ንዝረኣየና ዝነበረ ኣብዚ ዓይንና ተኸባበ ይኖው ወይ ንግደት ክበሃል ከሎ ሕውዙ ዝብለካ ዓይነት ሰማዕኒ ብግድልኻ ትገብሮ ምንቀስቃሲ ድዕብየካ እምበር ኣብ ዓመት ሓንሳ ኣገልጋሊ መፅልየልካ ንግደት ያብለካ ኣለኹ ካብኣ ደላ ትምትሞ ኣይትረኽባን ኢኻ ካልእ ግዜ ኣብኣ ደላ ኣልጫ ኣይትረኽባን ኢኻ ኣብ ገዛኻ ደላ ሽሮ ኣተዋፃካ ሶ ብግልኹም ብሎም ኣሎ ብናይ ጎይታ መንፈስ ሓይሊ ባዕልኹም ንባዕልኹም በርትዑ ኣማኒ ባዕሉ ንባዕሉ ክበርትዕ ይኽእል እዩ ሓደ ካልኣይ ከነስተውዕሎ ዝግባእ ሓቂ ይነው ኣታክ ሰይጣን ጥራይ ዝዛርቡ ሰባት ኣለኹም ከም ናይ ሳኦል ሰይጣን ከምዚ ምስ ገበረኒ ሰይጣን እዚ ምስ ወሰኸኒ ክትብሉ ሰባት ኣለኹም ሰይጣን ኣበይት ከተፍቅርዎ ኣበይት ትፈትውዎ ገለገሊ ኢኹም ኩሉ ሻዕ ትዛረባ እያ እዚኣ ናይ ገዛኹም ኣባል ጌርኩም ደቅኹም ከማንኩም ይፅውዑ ንቀፃሊ ትርስዕሉ ግዜ ኣሎ ስራሕ ምስ ወፈርኩም እስኹም ግን ኣብ ገዛ ሰይጣን ኣብ ስራሕ ሰይጣን ኣብ ትምህርቲ ሰይጣን ምስ ገለ ተጋጭኻ ሰይጣን ደቅኹም ከምኡ ይፅውዑን ይብለኩም ኣለኹ ናትኩም ፌቨር እዩ ናይ ገለገለ ይኹም በቃ ኣብ ኩሉ ይኹም ፅውዕዎ ይኽርብለካ ኣለኹ ተደ ፀውዒ ባኣኹም ሳጡ ሰይጣን እዚ መንፈስ እዚ በየሱስም ኣብ ዘበንኩም ኣብ ሂወትኩም ኣብ ደቅኹም ክርስቶስ ይሰመ ክርስቶስ ይፀዋዕ በየሱስም ሳኦላዊ ስፒሪት ሳኦላዊ ምርዳእ እንታይ እዩ ዝብል ንጎልጎ እሱ ካብ ንእሽቶ ዓብይቲ ጎልያድ ውግኢቶ ማሂሩ ኣታ ናይ ኣምላኽ ደ ይዛረብ ኣነ ብስም ኣምላኽ መፀካ ኣሎ ክብል ዳዊት እዚ ከዓ ናይ ጎልያድ ምህር ቅዱሳን ስለዚ እንታይ እየ ክብለኩም ደልየ ሓደ ግዜ ሓደ ቆልዓሲ ኣብ ሓደ ዓብ ገረብ ደይብ ኢለኩም ምሽ ሰይጣን እንታይ ኢሉ ሕጂ ከዓ ምስ ወደቐስ ሰይጣን ኣውዲቕና ዲክብ ኢሎሞ ኣብ ሓደ ቦታ ዝሰማዕከዎ ግን እንተይ ከውን ነገር ክገብር ምስ ረኣዩ ሓደ ሰይጣን እንታይ ኢሎ እዚኣስ ኣነውን ከባኸ ተማሂረ እያ ኢልዎ ኢሎዎ ኣነውን ስኻ ክትምህረኒ ዘለኻ ሶ ቅዱሳን ተወሰይ የጠቅዐ ናይ ዋጋ እንዲ ኣሎ ከምዘየ ኣሎ ክፀረብ ለካ ኣለኹ ኣነ ሓሳዊ እዩ ተወደእ ናይ መስቀ ስራሕ ንገሮ ይፍትን እዩ ደሎ የታልል እዩ ደሎ ፎኳስ ይደልዩ ቴንሽን ይደልዩ እሺ ስለዚ ሓደ ሰብ ኣጋንቲ ንድሕር ኣጥቂዕዎ ባዕሉ ኣን ሊትራ ነግረኩም ኣጋንቲ ድሕሪ ኣጥቂዕኩም ኣብ ርእስኹም ኣብ ስጋኹም መንፈስኩም ክኣት ይክእል ባዕልኹም ንባዕልኹም ነፃ ክትወፁ ትኽእሉ ኢኹም ሰልፍ ደሊቨራንስ ኣሎ ኣንታ ተጨንቐኒ ኣንታ ተሸግረኒ በየሱ ኣባይ ኳ ግደ የብልካ ኣው ልቐኪድ ቴልኩሞስ ወይ ብተምላስ ወይ ብሽንቲ ኣይደኖ ወይ ብጨና ክኸደልኩም ግድን ኣይኮነን ፈቐዶ ገንዘብካ ከፊልካ ክትከይድ ናብ ንግዲ ተቐየረሉ ቦታ ዘመንና ዘለና ብነፃ ተቐቢልኩም ብነፃ ሃዊ እዩ ዝብል ትኽእል ብነፃ ተቐቢልኩም ኣብ ዘመንና ናይ እግዚኣብሔር ፀጋን ሓይልን በዚሕልና ሰባት ፀልናሎም ኣጋንቲ ድወፀሎም ሰባት ፀልናሎም ተፈወሱ ሰባት ተንቆፅሮ ነርና ብዓይኒ ገንዘብ ማለት እዩ እንታይ ምኾነ መጨረሻ ክናብ ይገፅካ እንደ ባይብል ሰይስ ብነፃ ተቐቢልኩም ብነፃ ሃቡ ኣብ ቀረባ ግዜ ክንፅሊ ኢና እግዚኣብሔር ክረድኣን ናይ ጎይታ ተዛሪብና ኣሎ ማይ ኣኖይንቲንግ ዋተር ክንሰርሕ ኢና ማይ ክንፅሊ ኢና ክንፅልየሉ ኢና ግዜ ወሲድና ክንለቆ ኢና ብነፃ ገንዘብ ድበሃል ንሕናይ ንፈልጥ ኢናኩም ኣብ ዘሸገረኩም ግዜ ረሊስ ትገብርዎ ኣብ ውሽጡኹም ኣሎ ግን ክሳዕ ናብ መረዳእታ ትበፅሑ ንብዙሓት ሰባት ሕጊ ስለ ዝኽእል እሺ ፍቕድ ክልተ ሓሳብን ብጎይታ ሓንትን ክትከውን ንኤድዋን እምዕድ ንኤስቴቀስ እምዕድ ኣለኹ ሕጂ ኣብዚኣ ኢና ክንመፅእ እዛ ማሕበር እዚኣ ተጨኒቃ ኣላ ኣብ ጭንቀት ኣላ እዛ ማሕበር እዚኣ ምንጪ ፀገሞም ሰለስተ እዩ ናብ ጭንቀት ገፆም ደምፂ ሰለስተ እዩ ጭንቀት ምኽንያት ኣለዎ ሓደ ነገር ምስ ገጠመኩምን ምስኣጋጠመኩምን እዩ ፍርሕን ጭንቀትን ከዓ ማለት እዩ ኩሉ ሻ ኣዝማድ እየን ምስ ተጨነቕካ ኢኻ ትፈርሕ ተጨነቐካ ሓደ ነገር ኢካ ትፈርሕ ወይ ትፈራሕካ ኢካ ትጨነቕ ትጅምር እዘን ሰባት እዛ ማሕበር እዚኣ ናብ ጭንቀት ዳእትዎት ማሕበር ፊልጲ ሰለስተ ምኽንያት ኣለዋ ቀዳማይ ናይታ ቤተ ክርስትያን መስራቲ ጀማሪ ኣምላኽ ፀጋብ ዝሕሉ ይ እምነ ክሳይ ዘቐመጠ ባዕሉ ሃዋርያ ጳውሎስ እዩ ግብሪ ሃዋርያት 16 ኣብ እንዳ ሊድያ ትበሃል ሓፍትና ገዛ ያ ተመስሪተ ካልኣይ ኣፍራዲጦስ ትበሃል ኣገልጋሊ ተተኪኡ ከገልግል ድሕሪ ምፅናሕ ናብ ሃዋርያ ጳውሎስ ናብ ሮማ እንካ ገንዘብ ኣብ ፀሓልና ምስ በልዎ
نعوقن كابسو نابرو ما خبط صح كم زحج بلين يلا ترين يلا ماكينة يلا سايكل يلا اينو بقرم بتحدو جن كرو ويتبع على شو مركب بس تبع على شو بحر خداس للنبرة سلستر بعتو رح يجبر نفاس ده هاري مو قرد هاري مو نين فق نين هاجر لو تلاقي فلتن أبع حين وخموت دلمير وخموت هاي تريفو أبطا ما حبر ترى فخلت قل قلت قال له أول نحر هل أنت رأت إيمان السنكة بيت خريستيانا بجنكة تعدي بيت خريستيانا بجنكة تعدي لو ميت سمع عن ذا اللخا أبرح أقوانا بكربا ليش أنا غاية كان تاري مزح أقول أبلو قاس أسرى مئرات كابر بعد جميرنا يو مارتا مارتا ببزح نقر تجنق الله خوكو إلوا كاب تحدى أن مارتا تجنقا نا أملاك كتحقوس نا أملاك أي حقوس كوان أملاك بأي تحقوسا كريستوس عصر تغلط رؤسي مسيوا دات مين عصر سال السبب جزا بدن قد قاشا خمس خلو تخونا مخان رأيوا قنا خي ماريا ما الله خما حفتا ما عري أدب تسحا كريستوس كان مسا نقر ودي عريف الله زي أقن عرفتنا يرد داني أبشيك نا أملاك نا أملاك كتحقوسوا نا أملاك كتسمروا أملاك بأخم دسكولو تبوي تلوهم كترفيهم كتشنقيهم أملاك بودو يتحقوس بأي كان زبل أودو تأمت أودو نبرك حقوس الكاي بك أودو تنخاق تحقوس الكاي أعوذ وتعزي كاتي زجر مكم مالتي أولوس زمن اختصاف الله اتدقر دحار ناخر ريو مالتي أوه أتا أمو اللي سي قوس نعاخا وين كدقفن لمنا كالوخ أتا عرقان إلو نساتن إلو مسك المنتنوس مستم سموم أما صحفي وتتحفة كالاوت معايتي مساي بوانجل زي تسعرة أوه ماي جاد حبيرا مسحوري بأولوس زي تسعرة أنا دك أنستي نجيركم الله عبك ردي تعلم دك أنستي نجيركم دك أنستي زناش وزبلة دك أنستي زوارد زبلة منفس أباك جسوا نجيركم أربعة نجرام تشلكم أتعب أبيانا خم ودي تتولد شو عت قل الجوال تتولد سلست قل تتبهيلو كفتيت ما أدش جميرنا أنا في الدي دك أنستي وني أتوني أنا توشتي ملست تيلناون أبجلا جل بيت النتر يخوم الله أيهود ك أيهود قال عن بجاك قال عن سبيتن حموش يشح مجيب له خرسوس بجاك قال عن سبيتن أربعة تشح مجيب له قال عا مسمن من سبيت يوم دمروه كافت حدا حدا أيهود أو معلته وتقول لي أنك عود دقير كافت أركاني دول تودي يا سالس هاي يكون معلم سيستم معلم أبزع عدي سلام أوصل فيه أيهود سأني برد حلف في مدرسة معني رن ما عرن ده صرح ودن قال قرب ود حفل قال قرب خفلا حتيلو. أبين توكست الرابع عين درجة تم تشرحهم كقول باستر تكون أي تخيل نهادو بلو تنستيت من فسيا لنقدي. قبل على وداتين أو والدين من فسيا كفسيا زبل إخزيامي. كوزو بلقينا له. ندرك أن استيزون قاش من فسيا له خلصا. دوار من فسيا له. تد حزن زي كونه. جنا ندرك أن استي تقبل أو نال له عمله. أبزي مسحور بقولس ما عم عرض عار عندي له. ما قاد التي. ما قاد التي بلنا له. دقار ماكم مالك مساي بونجيل تسعر شمن مستم قالوا اتقع شمو امزقا في وقت صحف بجكا برأي اوهان استراشو عدت قزي مسحف في وقت بلال ابزيقا بجكا دانيال عسر تخلط حدا بمول الملاختات بقالوا ابزيقا ترأي مسحف في وقت يلدل كلتا من كلتا عينة مسحف في دل قدسان تحانت مكياسة لستعصر الشي مسحف مذكرتات بعد نا املاخ لكم زنوبركم من زقل قلكم من بمول ازرسع قفع املاخ يكونن ابراهان شديش عصر سلزبل نا املاخ لكم زقويخم وتسعر اللو نا املاخ لكم شلماتكم تسحف اللي تحانت مسحف كا مسحف يوت ويتات تقبلكم لأوات شونكم تسحف اللي مسحف حطان يلن مو بخميد افلو التون ويتاري تقبلو شون مزقبي ودي تسحفن قالي حاو خضر بيات برهاي عسرا عسرا good دلي يدلو خبوينشن واتكو عرستخم عندما تسحوه yeah. بغويتا كل ساعه تحقوسو حجي صقم ترخي اكم زي چنقدلو سبات اي تچنقو لو مال هذا هذا غزي لوجيك قال مالتي حانتي حدار دغبرت حدار نزي غبرت متيا صقم لا چنقو بج حدار دي غبرت تيلا تيات لو عدنا انت يدبال هار كيفكي سبايك حافك عند حدار كباغر ادي اذن عدنا نعدنا نايل بقى على زارب بس وي قال له عدنا شبر ديس النخا داي حوت اقرط مولي يو نو عدنا تستعبا بيانا تهلو وتزلنا مالت ولا قبل باندا مخرت انا قبل باندا تخمر وي لوجيك دولدت قلعه نتا دي ولدت قلعه حقيفه اجوخ ما خانا يكون كنت املخ سخرت اكي املخ صارت ولا انت قلت لكم
دحانغالي هذا دحانغالي حما انا خيت زارب يا امبر افتل با مع سنتنس يدلو مع عاد قلت امطم يدلو ابزر كيفكي حق اخي تود خدادي تبن زعينات يترقم كن دحانغالي سلك غير ابعدنا ابعدنا وي حواتا السودان يغواندا قلتو تشمچنا تلا كله ما افتعدت له تحنت ما خرد الله حواتا افتعدت له اجو املاح كرد حق اخو عليك اذا انت انتايو هو اي مسلني حج نعي نعي مالتي اجنا وقت لكم حق خا تول متخونو قله سبع تقربون انا جن باولوس ابي كوني ولا مالتي لكم ابيت ما اسرتي خويني نخ حامي ومخنيات يلن انديو ابيت ما اسرت نيرو ما خي مسلك حجي اب غزايو تعاجي زلو سمعني نخلت تعمت يغباني مسبله يغباني مسبله ناب قيصر مسددو ابروما كلت عمت دقو ايد ما سدرابيتو كرئ تفقيدو لاب حنت غزا يدلو كما ود يقصل اي تفلطن اب كم زه موتيو تحقو سود بدلو سازخن فردين خلينا كنكبلو تراي زلنا مالتي ديابيت دحر حامي واحد اسم سقطلو نتخال بديابيت دحك حامم جمر اسم اجوخاتيلو سمعو تراي زلو اموتيزو كمان يقتلي لهم فرد اوجلو رايو بلا تحقصو سلس داقيمه تحقصو بلكم الله حجي رايو اتلوهاتكم عدلتكم اتلوهاتكم اكل سبي فلت اغزي ابير قرباي مسغانا اب املاخ فلت دليتكم زبلس بصلوتن مسغانان اب قدما املاخ فلت امبر بغلي ايتچنقو بغلي تول وان اوف ذم بغلي حمت خباتات انت دچنق ابو زحات نيبو ند نحوي نحفتي نقلعو نايتمرتي نايتعنا ناي ايكونومي مصاي هاجر بملو لچنق نغر بوزح خابزي انس بمول انا يچنو بزحات نزاي سامعوني انا با حطولني رئمو زمن ناسي نحنا كريستيانا داقم تولد ناس نهيوتنا خونا نتن زاربو نخدونس بتقالا يكونا نخدو دلنا سمعتاوانينا بتعامينا سمعتاوان نخوون قدسان نسألا اتخو مافكورو ودا يكونا نزبه نحنا تقمال لنا نتقال املاح يكون نكون نبرو نقادل دلنا مستخلو كنا تاتنا نخيد دلنا تسأليكم دي اوه نتبيت امنت ناتنا نتناتنا منفساو نت ناتو سرارح منم اوبينيين يلن نحنا كاب عقر كاب هاقر نسدد دارقنا ونجيل كا يساد دكا يخاب عدنا عدي إلنا يقوي تايس كاب حانت ختمة تخدكم نابت حانت ختمة خيلو كاب اتساقو قوخم ناب قالو كيلو إلنا ونجيلو نسدد مخيناتنا ناقنا شنكو ايدو نهاجر دمير رح نخولو ينا نفكر زي نفكرو بارس اكتان منفس طولو سيد انترا نسألا اتخوم تاي قوري ازبل افكو وي دمسسا نزيئا وي نخورستوس تقاقي خالخا بولو تنساح بولو نخورستوس بطنات كازربا وي ترقو ما يتحبا كم زلاتا كم زلاتا وره خلا الله خوس خلك افكر ترى يكون نتسال اخوم هو بوق غبروا لهم قال له ابزخ قال لك تايكن بلا نا كريستوس قال لي كريستوس فلي دبلو خاب قال بيت امن الدازي زكوي كل هلا قالها هو كو حط الكان كي وحط الكان سافتا قال الله لوقاش 38 كوفي لاله ماتيوس 54 كوفي لاله عيسى ميت قال املاح ازاز الله كل شيء اتحقص لو هاتكم اب كل سبي فلت اجزي ابي هر قربا يويلك بغليت تشنق يلك ام با تشنق ديبلو زي تشنق سبالو دو تشنق زي بلو يوتك مرح دخل سب او الله بلوكم الله اين ايو كل نجس صلوطو نو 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 صلوطو تملسه نو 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 كم تزدل كل دي مصالو نو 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 كلت نجر زغبر لك قصر حدا اركبن تندج انقا خس اركب بناكم اركب بنعي حبني او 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 زيت اللي يجنق بلاك الله زي ركب يجنق
ቅድሚ እግሪ ጎይታ ደይረከቦ ነገሩ ይጭኖ ምስጢር ጭንቀትካ ዘይምርካብካ ቁም ነገርና ዕረፍትካ ከዓ ነገርና ኣምላኽ መሃብካ በቃ ናባይ ግደፎ ብለካ ኣለኹ ኣምፃዮን ኩለን ከይዝ ናባይ ግደፈን ብለካ ኣይጨነቕ ባዕሉ ኮዩ ናባይ ኣረክበኒ ብለካ ዘይረከበ ኩሉ ሻዕ ጭንቁ ዘይረከበ ጭንቁ እዩ ስለዚ ካብ ጭንቀት ንገላገለለን ክልተ ነጥቢ ከምዚ ኣምፂልና ሰንካ እንታይ ድኦን ኣረክብ ኣረክብ እንታይ ጨኒቕካ ሎም መዓልቲ ባስ ድያ ደንጉያትካ ራይት ናው ባስ ደንጉያትካ ከ ንስራሕካ ጎይታ ባስ ደንጉያት ንላ ኣረክብባ ዘምር ሽዑኡ ጭንቀት ድባህላ ይህልወካኒ ደይ ጭኑቓት ኣብዛ ዓለም እዚኣስ ብሰለጦም ጥራይ ኣይኮኑን ድቐንዖም ጥራይ ኣይኮኑን ፀሎቶም ተመለሰ ኣይኮነን ህወት ከምቲ ዝደልየትሎ ከምሶም ዝደልዋ ድኸደት ኣይኮኑ እንታይ ደረከቡ ኣረኪቦም ስንዱ ኣቢሎም ፃዕሪ የብሎምን ጭንቀት የብሎምን ማርያምን ማርታን ረእይዎን ማርያም ኣረኪባቶ እያ ዓሪፋ ኳ ኮፍካ ኮፍ ጎይታ መፂላ ኢላ ትካ ማርታ ትሰርሖላ ብሓይላ ብኽእለታ ብጥበባ የስ ናብያ ስሒብላ ማርታ ኢልዋ ናብ ጭንቀት ጎፅ ወሲድክሎ ናብ ጭንቀት ጎፅ ወሲድክሎ ኣረክብ ካልኣይ ሎም እንታይ ጨንቀኩም እስኪ ምሳይ ኮንኩም ሕሰቡ ጎይታ የረክቦ ኣለኹ በሉ እስብከትና ሰማዕኩም ከለኹ ጎይታ ናይ ኣቦዩ ናይ ኣደዩ ናይ ሓወዩ ናይ ሓፍተዩ ነገር ጉዳይ ኣረክበካ ኣለኹ ኣረክቦ እስኪ መንገዲካ ጥራይ ኮነ እኳ ዝርከብ ህወትካ ዘበንካ ኢኮኖሚ ከዚ ኣጨንቀኒላ ስራሕ ሕብለን ይኸው ትርኢ ኣለኻ ኣረክበኒ ኢልካ ሃባ ነዚኣ ክንምለሳ ዩ ነዛ ቀዳሚት ነጥ እዚኣ ንኺድ ናይ ዚኣ መደገፍታ ቀዳሚ ጴጥሮስ 5:7 ቀዳማይ ጴጥሮስ 5:7 እንታይ ይብላ ኣቱ መንእሰያት ከምኡ ነቶም ዝዓብኹም ተገዝእዎም ኣምላኽ ንዕብያት ይመዓቶም ንትሑታት ግና ፀጋ ይህቦም እዩ ኩላቶም ንሓድሕድኩም እንቲ ክትገዝኡ ትሕትና ተዓጠቑ ምስ በለ ደጊም ብግዚኡ ንሱ ልዕል ከብለኩም ግዜ ኣለዎ እግዚኣብሔር ደጊም ብግዜኡ ንሱ ልዕል ከብለኩም ኣብ ታሕታ ፅንዕቲ ዕድ ኣምላኽ ትሕት በሎ ምስ በለ ንሱ ብግዜኡ ስለ ዝገብሮ የሓልየልኩም እሞ የፍቅረኩም እሞ ይግደሰልኩም እሞ ንኩሉ ዘጨንቀኩም ሓልየት ዝኾነኩም ኣረክብዎ ኢልካ ኣረክብዎ ቅዱሳን ዘይረከብካዮ ነገር ክነግረካ ሰይጣን ብኣይዳኣቱ ዝወሕጦ ደልዩ ጓዝም ኣሎ ኢሉ ከርእየ ዝድሕር እዩ እቲ መፃርርትኹም ዝወሕጦ ደልዩ ዘይረከብካዮ ነገር ጭንቀት ብኣቢሉ ክለቀልካ እዩ ረያ ኣብኣታይ ትለካ ኣብ ድቕቦም ሰ ዲያብሎስ እቲ መፃርርትኩም ሰከም ዘጓዝም ኣንበሳ ይዘውር ኣሎ ኢሉካ እንታይ ደልዩ ዘይረከብካዮ ነገር ግደፍ ኣረክብ ተንደይረከብካዮንከ ንዓያን ሒዝ በአን ከጨንቀካ እዩ በተንደይረከብካዮን ከጨንቀካ እዩ ዘይረከብካዮን ሰይጣን ጭንቀት ዝሰደለን መንገዲ እየ ኩሉ ኢካ ተረክቦ ቫኬሽን ንኸይድ ኣለኹ ጎይታ ኣረክበካ ደቀ ይረክበካ ሰበይተ ይረክበካ ሓዳር ይረክበካ ህወተይ ይረክበካ ኣብ ርሑቕ ዘለዉ ረክበካ ኣብ ቀረባ ዘለዉ ረክበካ እንካ በቂ ትኽእል ኢኻ ኮንትሮል ግበሮ ማይ ጋድ ዕርፍ ክትብል ኢኻ ብለካ ኣለኹ እንታይ ኣሎ ዘይረከብኩም ሎ መዓልቲ እንታይ ኣሎ ዘይረከብኩም ሎ መዓልቲ ስምዓኒ ኣረኪብካዮ ማለት ተወዲኡ ማለት ኣይኮኑ ኣረኪብካዮ ማለት ቀኒዑ ኣረኪብካዮ ማለት ኣምላኽ ሽዕሽዕ ገብሮ ማለት ኣይኮኑ እንታይ ትብል ታቓል ብግዜኡ በቃ ኣብታ ካላንደር ናይ ኣምላኽ ስእቲኻ ኣለኻ ደረከብካዮ ኣዋንስ ኣምላኽ ካላንደር ገይርላ ኣሎ ሸዓ ኣብ ካላንደሩ ኦኬ ኣረኪብ ንዕለት ክንዚ ኣኢሉ ሲ ኦረዲ እግዚኣብሔር ስማዓስ ከም ትመፅስ ኣሰሪዕዎ ኣሎ ዕረፍ ኣረክብ ጉዳይ ጥዕናኻ ድዩ ጉዳይ ደቅኻ ድዩ ጉዳይ ሰብኣይካ ድዩ ጉዳይ ሰበይትኽ ድዩ ጉዳይ ሃገር ድዩ ኣረክቦ ንዶ ዕረፍ ናትና ፀገም ከተረክብን ፈንጠርጠር ክትብልን ሓደ እዩ ባሕረኛታት ኣብ ባሕሪ ንዝጠፍአ ሰብ ወይ ድማ ዕቕዕቕ ንዝበለ ሰብ
تنفاسن زي حتى رأسك هوتوه ما جم مرة حتى تفنت تركب لي ولد نسا عرف بالنسبة لي أحد دخان له نحنا كم دي ركبنا من الكتب هنا جروكم بأفكا ركبت على خط الأمبر أبيت سعر دل الحريم أبيت شنك دل الحريم أبيت سقاي دل سعو أبيت جويا جويا دل عرف يا ويلس ما قد يسأل استايك تركيبا استايك تركيبا استايك تركيبا أبتحت إذا أملاخ دل أختنك فاكل دحر أتا فيليب إتايلو تلاقيتي تا مجدي أركب ومسألة مسنا يمسكانا مسركب كايخة تم تودي إيل كمسك لك مسركب كاس أمسك تودي إيل كويني سليتي تمسك أمن مالتي أمين كمسك أتون قدولات أمن إلي كمودس ما تقول شرش يا مرح تاين بلع تاين ستي تاين خدن لكم شنو نقول لكم إن قاتم سلست يعني زين كا زين كا هاي اللي بلع هاي ست إن كات نام ما تعيز أقنع منفس عندي ما تعي خادر منفسي ما تعي خادر تألمت منفسي هاي اللي بلع هاي ست يكون من ناس عايز خاطكم اليوم بغلط أنا جركم وراكم اليوم إن نتكم خمدي سرح رأي وايد إن قصب إنه تسرحنا دلة تفوتهم ليش إن قصب أفتح بتاعه قد يتيأ منته أسرحنا دلة أنتي إلو زيابير تمسكني خن تاريخهم ما تقال سمع عندي لهم قلت هيس كرسس إسكي عواف رأي وهم من تاعي عواف لهم زي أنسي لهم زم عواف رأي ويلهم أي شرحة أي تعرى بانكية بلن كم جنزبية بلن نقوس برا اللي كاب أمنا أنتي برا كم جبرنا أملا خيلا وات شاقا دابا يا فان تلا قاديا حنت مع التقى اللي خس عج عواف تباهي لنز فترة كابد فترة جميرا كدنا معرف كلا معرف كاب زفتر شهر شهر معرف تا شهر معرف كاب الحدسة جميرا كسا عج شدش تشع عمت يلوم سئنا نايفلتا شدش تشع عمت سئنا نايفلتا كسا كرسو زمز أربعة تشع عمت مالي أنا خاص حج لكم الله شدش تشع عمت سي بتأميت مخنات وديقة أينيت بتأميت مخنات وديقة تفلس كأينيت عف نقرني أينيت عف تأمي وديقة تفلت ما توس أسرع معرف رأيون كزي أن بخلت أسرع ننشيت عليك حصري نجذب ناسر عليك أي ورد كانين أم قاي بتميت سب كمان بليف أريك ودق أنا يفكر ليلك ساعة كم زحلواتي نقول هذا شيء أنا برا سام بيدهم إسخاتكم جد إسخاتكم ندوات أسوي دوم سلسة سبتش إن أنت أي من مخانك ما أمن خذي فلي سبتش إن رؤسهم ما يتفلت وأنا اللي خميدهم رجيم بيدا تبلت سخا إلكا باريتو ده تبلت سخا نسرو ده تبلت سخا يعواف ده بلت عواف كلهم بررتي من بلت لازم رأس خات تحت إنسسا مرأى ينابتشين كدم تأكدن حدا سبتش إن أقتل رأسه تحت إنسسا قتيروانه ونقع أملاخ سب كمان كم درؤي مثلاً بدم تعدى كسب بدم يسوس تجزا أكسب دم يسوس تح حبيله فشيس تجزا أكسب أبكر مي بلوتون كبرون سلاز خانك أنا مسخ أيت فرحك وإلك كلايك أولي دوا سلامون دبها نجست فوتون يخون قدام أنا جس لست عصرت دلولهم هو مراقب ترسيس دلهم مو أدنى برا هو عمت عملنا كمن جستات وبتات وركن برون دموت أدنى برا هو جنون أبزمانو وركن برون كما أمان زجابرة هو نايمولهم على درفتي أفكان شل زجابة زا هو ناي كونترنت كونتي زبلا خلوا هو بنست الصحة هو وسلامون كبروا هو رأيوا زن عواف كل زن أتكل زن باباتك رأيوا زن باباس كم سيرنا يفلت عنده من مجبن لكم تحصلوا هاي كم سلا هاي رقفة من مجبن وأنا تاتي بالله اليوم ناي برخ عواف رأي ناي برخ باباتك رأيوا اليوم أنا مجبن تمعوا أتن أتوقعت أقتلت أنا إدي مجبن يو أي رجفاني لو بعد ليش إن أصب رؤسه تحت أتخلت السرعي قبلكم الله تحت أقتل تحت عنبابات على السرعي رؤس أما نبلت له ما نبلت هلاي ليش إن أصب سالس هاي ما تأير يفلت من قست أملاك تبيه خنزل كريستوس تبيه خنزل اللي يفلت سن كبر مخانو عبنا قدر تبيه أزي أمي لك أنا تدربي أنت قاتل أنا بقطن بحري أنت أنا بقطن يدربي أنا قاتل أنا تسخاتكم ديستني خون كالة تسبيكم دون خالة كم لكم تشو نقول من الناتكم كالة لك ما تأير تبيكم دون خالة فرحاتكم كتاني بلع تاني ست تاني خدين هاي
ቅዱሳን ከይተጨነቅካ ንበረካ ኣለዎ ብክልተ ነገር ልክ ቀዳማይ ኣረኩ ካልእ ድሕሪ እመን ኣመስግን ልክ ኣመስግን ስለተወድኣለዩ ነገር ኢና ጭንቀት ደይብሉ ሰብ ብደይ ጭንቀት ክንበረካ ኣሎ ንዝብል እወ ይብል ኣሎ ሃዋርያ ጳውሎስ ኣየናይ ሰብ ኣየናይ ኣይዶሎጂ ኣየናይ ስነ ሓሳብ እንታይ ሂቡ ሁ ኬርስ ለገድሰና ኣየናዩ ኣምላኽ እንታይ ይብል ኣሎ ከይተጨነቅካ ክንበርስ ይከኣል እዩ ዘጨነቕ ዝበሃል የለን ድዩ ዝብል ዘሎ ኣይፋል ማርታ ማርታ ብብዙሕ ነገር ካብ በለ ዘጨንቕ ብዙሕ እዩ እሞ ኣብ ዘይጨንቕ ብዙሕ ዳኣ ከመርካ ክትጨነቅካ ዝነብር ድብል መገዲ ነገር ኣረክባ ኣኩለን ኣረክበን ኢልክ ኣረክበን ኢልክ እንተረኪብና ዝኸውን ነገር ክንሪኦና ድሓር ግን ኣረክብ ኢልክ ሎም እንታይ ኣሎ ዘይረከብኩሞ እሱ ዘጨንቐክ ደሎ ኦ ኣነስ ኣረኪበየ ከመርካ ከምኡ ትብለኒ ኣነ ኦኦ ካልኣይ ፖይንት ክኣለኒ መረኪብክዮ ጭነቕለኺ ኣረኪብካዮ ጭነቕለ ኣይ ኣመንካዮን ትዘረከብካዮ ሃና ውን ተረክብ ነራ ኮያ ሃና ተረክብ ነራ ትፈልጡ ዓመት ዓመት ሃና ዳ ዓመት ዓመት ትምለስ ምጭንቀታ ብኣካል እያ ደኣ ተረክቦ ዘላ እምበር ኣብዚታት ተሸኪማቶ እያ ትምለስ ዘላ ገለገለ ሪኢኹም ናይ መብዛሕቶም ኣመን ፀሎት ከመይ ኮይንናዮ ናይ መብዛሕትና ኣመን ፀገም ምንታይ ትፈልጥዎ መሲልኩም ክልተ ዓይነት ኣመንቲ ክሪኤኩም ደረክቡ ኣለዉ ገሊኦም ከዓ ጎይታ ናይ ቦይ ነገር ናይ ኣደይ ነገር ናይ ሓወይ ነገር ናይ ሓፍተይ ነገር ርኢኻ ዝደጋጥ ኣረክበካ ኣሎ ክምለሱ ከለዉ ኣምላኽ ድሪኦ ንሕና ዘይረኣናዮ ማዕ ተሸክሞም እዮም ድምለሱ ናቱ ካብ ፀሎት ምስተሳእካ ብሓጎስ ኣይትወፅን ኢኻ መቸም ፀሊየ ኣለኹ ጎይታ ሰምዓኒ መቸም ከመይ ብራዘር ሲስተር ኣብ መገዲ ረኪቦምኹም ከመይ ኣለ ሂወት ንሪኣ መቸም ፀሊና ኣለና መ ብእውነት ደይረከብካዮ ብእውነት ስፖርት ኢካ ዝሰርሕ ነርካ ስኻ ኣይረከብካዮ ስፖርት በቃ ተደፊእካ ቀኒዕካ ኣት እዚ ስኢልካ ጅም እዚ ከምኡ ድገብሩ ኣመንት ኣሎ ኣረኪበካዮ ኣረኪበካ ከም ተረከብካዮ ክነገረ ካልይ ዓመት ከዓ መፅሓና ኣብ መፅሓ ቅዱ ዘሎ እዩ ተረክቦ ላዲ ጠኒና ተባጨወለ ያ ሓደ ውላድ ጭንቕቲ ኮይና ከዓ ትምለስ ኣምላኽ ከምዘይረከቦ ተፈሊጡ ብኣካል ብኣካል እዳፅሊ እንዳ ደላ ትመፀ ከሉ ዓመት ዓመት ምፅላይ ኮ ይኮነን ምርካብ ምእማን ኮ እዩ ምርካብ ሳልሳይ ግዜ ግን ኦ ከሞን ከም ዘረከበቶ ኣምላኽ ብምንታይ ኣስሚርልና ኣብቲ ከተማ ስሕጉስቲ ነራ ኢልካ ጭንቀታ ከይዱ ኣይበልናን ሽግራ ተፈትሑ ኣይ ተፈትሐን እንታይ ዳ ኣረኪባቶስ ነዘረከበቶስ ኣሚናቶ ሕጉስቲ ኮይና ኢልካ ፀገም ኣለኮ መኻንነት ኣለኮ ኣምላኽ ከዓ ኢልካ ማህፀና ከፈተላ ኦ ማይ ጋድ ኦ ማይ ጋድ ኩሉ ሻዕ ይሕጉሳነ ብዙሓት ሰባት ሓቶም ኣለዉ በዚ ኣይትልወጥ ኣይትቕንስ ኩሉ ሻዕ እናወሰኽቲ ስማዕኒ ብሂወት ንበር እምበር ኣምላኽ ዕድሚ ሃብካ እምበር እንዳወሰኪ ኢካ ትርእየኒ ዋላ ብመንፈስ ዋላ ብስጋ ኣይትሕሰብ ክቕንስ በዚ ርእስኻ ሳይሕለፍ ኩሉ ሻዕ የድለኩም ዘለኹ እንዳወሰኪ ኢካ ትርእየኒ እንታይ እዩ ምስጢርካ ተልካን ይረክቦ ኩሉ ፀገማት ካሪታኣልዩ ኣይበልኩን ኩሉ ዲ ሰላም ኮይንካ ነኖ እንታይ ዳ ረክብ ረክብ ከማይ ደረክብ ኣሎ ደብት ነገር ረክቦ ጎይታ ረአ እዚ ኣላ እዚ ኣላ እዚ ኣላ እዚ ኣላ እዚ ኣላ ኡፍ ተመስገን ቀልል እንደረከብካ ኢኻ ተኣምኖ ዲኻ እንደረከብካ ኢኻ ተኣምኖ ዲኻ ስማዓኒ እንዶ ዘመን እኮ ዓለም እንታይ ኢላ ሂባቶ መስልኩም ሽሙ ግዜ ኮሮና ቫይረስ ኢላ ፓንዳሚክ ታይም ኢሎም ንኣኩ ጥዕና ዓለም ከብለኩም ኣሎ ፓንዳሚክ ታይም እዚ ናይ ኮሮና ቫይረስ ዘመን ኢላ ለጢፋትሉ ዓለም ንሕና ከዓ ኣይኮነ ናይ ኣምላኽ ዘመን ኢልናዮ ሎም እኮ ኣድለካ ዘለኹ ብምርካብ ኢና ንኸይድ ዘለና እምበር ኣገልጋለ ኣሽንኮይ ዓዲ ዓዲ ከይዳ ክትገይሽ ከተገልግል ካብ ገዛኣ ንጋዶ ብለካ ኣለኹ ካብ ገዛ ይትውፅ እዮም ድብሉ ዋላቶም ኣገልግል ትብልኹም ዘለዉ ንጋዶ ብለካ ኣለኹ ካንሸላ ለይ ትወፅእ ኣገልጋሊ ኮያ ዘመን ኩላ ኳ ነገልገልቲ ኣብ ካንሸላ እዩት ዋዚ ኮሮና ቫይረስ እዋ ኣብ ካንሸላ ሓቢእዋ ንኩላ ኣገልጋሊ ናበይ ገፅካ ናበይ ገፅካ ኣየናይ ቸርች ሎ ተኸፍተ መንግስቲ ሽወደን ስለዝሕዘና ተደኮ ንሕና ሕጅም ከፈትና እዮ ዓበይ ነርካ ዝሓለፈ ግዜ እውን ኢትዮጵያ ቅድሚ ኡ ኸበይ ነርካ ኢትዮጵያ ኣገልግል ክፉ ስለ ዝኾነ ናበይ ኬንያ ኸይድ ተደለ ዩጓንዳ ሱዳን ከመይ ከመይ ግዝናትካ ከምኡ ከምኡ ጀስት የረክቦ ኣቦይ ዕናይ ተረከብ መገዲ ተረከብ
هوتي ترك قاعد يزن كنترول تخيلي خا يو تعنا يركب كله يخيت كنت انك عزق بقاني تنكران ما لتا يكون قبسة أركب يوك حان سبيت وزعدي أبزل لنا ياسي أبغى يطلع تيوم ماني رومي لو مانا ذا سبيتي كورونا فيروس كابزمت جميرو أمس لا تفرح كاب جزاي وتسات مساعج سمعنا خاب جزاي بلا كل بين أتنبر ما ترى شو شكت هذا جبر كورونا فيروس تاني حوالهم أزرع ربو بين كأتو خير بتدمع تجازية تاديو بين يتو بعيدو بين دو تما قد خنا جرك فرحة بتبها المجدي كلا الله مع صم عصاي كنا تل تفرحة بتبها المجدي أنا سيدا فرحة خابي شنكت خابي كاب زي ميرك كاب مات عبو خون فرن استداري خيدا لخو سودا سودا كم ميركا تي امين كا اركبو زات انا ازا هوتي تركب كحاتو كومندو اب جزا خوف الى تعبيتا انا مالتي منفس كو احما ما عطون كان شلون حلي كون اندبت دركب كو وقل امون بلاكال هوتي دركب كوس امون هوتي دمعكو كوس امون كالاك يا امنون دركب كو أبتقول شو اللي خلوا كورونا فيروس هل سايق زي شق برانه نزات رأي دبها أنا ولا تمت أون كأفو سنن كلها بلاكم دلوا يركو وصل زلوا يركو كم ده يسبر خيب كاتو لكم أوعى كم ناك أدم أركو نتذكر كيف أمن أركو كل عام كساس دنجت قال زينا تدكم ناس راح كم زخوين حراي إلكا ريلا مركب تلاميذكم كنا نقولكم بتعمل حق ساتكم حراي حراي ماي بوس أوكي I will do what you want just اتصور الحركة قويتها إذا بوس دولا دولا سمع الله وزع كم سرح أخيل كابل الله أركبك الله كنت تاي تاي كم زخون كرينا الحري كريستيانات مزحت قلت أجمع ناس يوم هجرة تاخ قبل باي يسوس كم سرح موزع عدي لك كم عالموي لك كم تقول بيتي مال لسانا كم تاب قرب بيت الله سب متعرف اللينا هو يتعزم لك ترى ما الله سب يدي هو تبلاني دي تخاف لك زهرة وي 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 أنا كبسان بمرك قطع قعزهم خونا ويتا خم زي قبل الله تركب باي كونامي ماي جاد ماي جاد ماي جاد ماي جاد ويتا دبهال دل سمع الله تركب في وقت هيك لك ليهم كنت ما تقول لهم ترى هو تكون تركبوا هو تي تركب يوتي وترشا ويدي ما قال حما لك احنا انا اصلك تنسح ودي اخص سلام بالله نقول يا اختاري تا قبرنا عدا لا قال يا اختو ودك كيك 50 مليون تركب يوتي او ات فاينل ما قلتو ما قلتو هوت كدركب نا ود بصحك كو دي ركب كي اكل تمت سبيريت كو اركب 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 ويتك تحرك امن ان زركب كي ملكو تخنا يمسك امنت نا مسغانا مسغانا نا امنت ولاديا لا امنت رايز مسكن مو بك لحرود خونا جرأ أي واحد very serious somebody oh my god oh my god oh my god تلاشيا بوستو جيه كبرو خلونا أملاخ مسقانانا أملاخ عبيتنا أملاخ ده الدحري زق على التزارب لو مشيت يمانا إركم على العلسكي yes يمانا إركم على العلسكي بإيسوس كريستوس أجزي أبهر أملاخي هوتي ركبك الله سب أي ركبك سبيتي ركبك دك أي ركبك تعني ركبك إيكونومي ركبك متى أي ركبك الله كي ركبك الله يركبك الله تنقركم كل سنة بزيا تجنقوا مع عسيكم تلكم تنقر بحيلهم كتفتحوه جنزبكم مسرع أخم حيلهم مسرع أخم طببكم مسرع أخم دلوهم سبات مسرع أخم كتشن أخو جمري مارتا مارتا ببوزح نقر تشن الله خلوا إيه تاعت حسب نيرا حجي بدين قطع قاش ما تشب قدامي حسب هلا أي عسر سلسة عسر تغلط حزو ما تشخ رسوس عسر سلسة انت ابون نخن ديم خوني شاهي نخن ديم خوني انجيرا نخن ديم خوني قوي تاقا حق بوستو قوي تاقا أكل ما تشب شكات ناب آتاو يخم تاري أخم اتقات عمكم دولو بدهوتات اتقات عمكم دولو جنكات اتقهم فرحكم ودلوهم مسناتكم عقم تاريخهم
مسناتكم جنزب تاريخهم مسناتكم كئلة تاريخهم مسناتكم أتاوي مسناتكم دقربكم سبات مسهلو مستعناهم تاريخهم مس كيتش إنه أخذ جمري أي تخلوا أنس لزخون مس أملاخ عند حرداء مس أجا أملاخ عند حرداء سما منفس أملاخ تجات إنكم مجن هي أجزاء غيره يكأد بالمنفس يكأد بالسمعتي يكأد بالمرداء ما تعلكم أبزي أستوعب الله تعال كنزة القدس Thank you يا اتخاب كله أمره زبلت حجمتي أبا أمركم دلو شنكا أبا أمركم دلو فرحي أبا أمركم دلو ترتر أبا أمركم دلو متعي سقات كابزا أمركم كي ودلو نلعلي إلي كان كابا أمركم حلو زل سلام أملاخ سلام أملاخ نلبخو من أمركم لو خرصوص كحلوي نحن راكيكم مو إذا سلام إذا ورركم لكم إليك أبا أمركم شنكات أبا أمركم سقات أبا أمركم فرحات أبا أمركم ترتر الله كابزا أمركم زوات عيقني لك إذا سلام إذا إذا أملاخ سلام ورركم لكم إليك كحق تحقوصك الجمهوركم إليك تركيكم مو هاليلويا هاليلويا كوركم السلام إذا لك السلام إذا أين عين السلام يقبسا أبانا كله أبغلاتي حمودش أسران كلتن كابت قويتها مستقبلنا منفس قدس لمنفسنا كفرية لزهابوكو سلامي أكون أنت أنا أحد نقر كنغروكو وانقلوا هانس عصر شي سلاسان سلاستن تأيد بالي أب علم كل لكم مكرا لكم جناخ سلامي هيوكم الله السلام زوكو أم منفسنا الله بايزو وي زي أعزارة بازي أخزارة بكم زارة بازي أخزارة بكم غير سيرا سمع عند أعزارة بازي يسوس كرسوس نامت إرشتا هي بنا دخل هياب انت نعم ترى شخص رسول الله أنا ذهبنا كم سؤال تسي أنت كسكال مسكربة أبجيت سمان حليفون كبو قدمي أفتى ما ترى شخص أنا ذهبنا تينيرة تلكم تأنيرة هذا حزو وانقلوا هن عصر تحمس عصر شخابي وانقلوا هن عصر تبع تايل نانير سلامي هبكم سلامي أحد قلكم الله كده جماعة سلامي هبكم سلامي أحد قلكم الله تنا ما ترى يسوس كريستوس نعين أخذكم من ذهبنا هي ناتو سلامي نحنا سلامي يبلنا سلام وجن لنا تايبلان لخو نحنا سلام يبلنا سلام وجن لنا ناتك سلام يزرق ناتك سلام دقة في زخت بس حك خلاك يا تسهر سر ناتك سلامكو أور حودوس كأ تقي حك ناتك سلامكو دكها جراجويت جورو خلوا يا تنكسرس ناتك سلام حد سبك فاميلي ميت مال تفيع يلا سلامو جن زاناتو سلام جن زاناتو سلام كمي كمي تقبرني لا لأي حاجة أف كريستوس نبرا سلام أما تيوس شاو من أيام عرف ناي كريستوس سلام تاقيرا ناي كريستوس سلام تحقوس يخلش نخد نساقاري لو ما تيوس شارج حمشا يام عرف شارج يام عرف شاوا يام عرف ناي كارن سبك الدبها لا تر يلو سبي خوان ما تيوس حمش تحدى ناب كارن ديب نسب لك ما تيوس شومون تحدى يوررز بلك دات من سلسكي يام عرف بزي مقرات ناي كارن سبكت في الله تنشو من تنشع تنتمرت بتسنا بوك يروس أبي خوان كريستوس بأجر ما قدنا إذا بتسنا تبل قال بقال كم تأود له ترجمكم كي تجاجيو كي تجاجيو نعم نت جبر سلام ولد أملاك بحالهم بتساني نقول له سلام تري غير كم سوس ولد أملاك يكون كان مالد ولد أملاك دخلنا بأمنتي نخرسوس مقبلنا إمبر سلام سبات مقبرنا يكون لذا إسو تايك بالدليل نزب الحطو أتا سيرتيفيكيت مهارات لو تاني ما تشرش كلاس تمرت بتسنا دبحلا لو اباي بلس كل دعات خمس سبات ترغوا يا اخو ترجمان مولا نصاحت لبن املاك ريو يم سريريري كتب لنا كان املاك تريو مسقع حجو لنا املاك غير اخين وي تاخذ تقبل 10 عمت 10 عمت رصح نيركا رصح لبن نيركا مالد بلو غويتا را اخين 3 عمت غويتا غيركي 3 عمت رصح نير لبخي كنصر لنا بحجي مو خاص بتكبر كي خاصري صبوق تغيركا توصيمكا لب خاصري كاب تكبر تبغيش ناب لبي كاب تدغس ناوش تاعو تصري انت انا تمرتيو بليس رايو ويخم لبنا تصري بامنتي وراه 10 حمشته شمون تنجعت لبون بامنتي سنصحي زبل اوريدي تصري خوم يخو اسو تزارو بزعبان تايد زبل حتو تمرت بتصنا زبل ناي سيرتيفيكيت ناي مقرشا كلاس الله تمهروا تمرت مصحكو اتو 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 تمهروا تمهروا قدسان نافت زربا غنكم مصحكو نافت زربا غنكم مصحكو نغيركم بزح كونتروفيرشال دخون الله حنت رئيس الله لابنه نورمال قدمو كله تبل سبكات الله حال غزيت مهر واخو
نبتعك كم نفس خاف قرر نو أنا في قرر نبتعك كم نفسي أبو لي كده نسي أكلي كم زانا سيد في قرر سبي لنا غريت أقول يلا أب حدش كده أنت إدبل حدش إزاز الزكوم على خيلك هنا برايو جن حدش إزاز لك أنت تحدث إزاز نبتعك هون نفس هاي كونتن تدا كم تأم لخ زف قرركم جيركم في قرر وقت لك كم تأم لخ نعخذ في قرك أملاك كم يفكرك متمهر حرين نبتعك هون تفكرك محارت محارت كرخو يوم بتسأنيو تريته محرك سايت محرني خا نو خو مزبل يلا قالوا سيا سلست عسر سلست ايدبل كم تكرستوس محرت جبر لكم محرت جبوري محارت محرت كرخو يوم كقول تجير كاس قال خ جبر الكمال إذن هم موسيت ماليس كله سلست جبر الكاي خاتك سلست محرك إذا محرن بر كم محر لي محرني إذا نخو محر تم محرك ومحرت يا رسالة سلانة إذا ممكن المهارو إنما بايبل سكول مئتاوى قداسي أبسا أقداسي أبزو بوتازي ذي أبير السمسكن يخون أوه ماي جاد أوه ماي جاد عوتوا النبع لس لا تعوتكم يخون تعوت حج برك تعوتي تواقون يخون حج ناتكم كينات كاب عوتي الجمر كنت مرت مزحق لس أتخل ليت مهار قدسا وزو حتى مهار يمدو مهار دلو حجي حام شاي بارت بس إحنا لنا حام شاي كلاس من مرغتا شادو شاي كن جمرينا بزو حتى حتتكم على لخين فات أجمرنا متن بحتا تتصبي نابزو بوتازي قن ناتوم نايت مرت مزحق لس ويدا ما يت مرت ديبارتمنت متن بعد تحصل عندك رقم تصبي مالتي نبزي أخ من الناس نبزي أخ من الناس أنت حي لكم الله اتخاب كله أمر زبل سلام أملاخ أبشن كتكم أبا أمركم تعلو شن كت فرحات سقات نوع حلو فيلوس السلام زي سلام كريستوس تاجرات لكم ما تيوش من أمره أنتو يمت لكم نخد نساجر نافجر جسنا نجين ساريت إلو حراي سلو أو أدلو منفس منفس لجيوني لجيوني مالت شد الشاشح شدو شاشة مالت حد برجت شدو شاشة سراوي كاب لقوا يوم دمير كابنا يروم وتهدر دو تقال شدو شاشة حسن شدو شاشة حقان نجي لكم كلمة حجي إذا مش شدو شاشة حقان نحدث سبك سراوي تسامي عم نوري لكم ثلاثة أمن تقاب حد جزا خري مش سمع سينكم شو عت أمن تقاب حد خان شلو تقال شو توعل أنا سناي ريما أنا سناي ملون جلي أنا سناي قال هيو تقدم قدم فاشلو الحلفة سب منفسيو سب نفسيو سب سقايو بيت خرسان متى أتوم راح؟ بقول نسيت من رحنا بش ما قلنا بباسترات سيدان أبين تكويستال دقتوا هاتوا كاتوا عيا جزات حزوان دي نخلها وانقل كيس بخ كل عيا جزات حزوان سبيتي سبخنا العسر عملت كم زايد برد حزو منفسنا منفس ذي بلا سب أي قبلوني لغة حدا خاتوا تحدا خا سجا إن أحد سب منفس دي نفس اللي سجاته له سب ده أسبي له بكا وما أنا خام بس أنا بس أنا نبر نبري بلا كله أب كم زي أيو جزات في سيدان وانجيل كم جرد حزوم بزحتي سيدان أر استيد بك وانجيل كي سبخ ريما يلا مل وانجيل يلا على يوت يلا كبرون يلا كله بقوي تحدي تقرروا بقى تقرروا تواصلوا تمرعوا ولدوا بقوي تحدي أخو نباستراتكم أسمعوا نشي ما قلتاتكم أسمعوا نن أي جزاء رسوم ربحة تقومهم نفسات يكونن أسراتي تقومهم جنزبي تقومهم سب كواردو يكون نابزي enough is enough enough is enough بقول يتحو خاي حبت خاي كان يشايل ريما يل ملون جل يل كأزي سب صرح شو أما تحق قدس يل ملون جذب الشم بتخرسيان على هوت يل ولا زنات ما بتخرسان كبرون يل كان يشايل كاتلي خيل أرثوذكس أبزي يل أبزي يل أبزي بقول يتأذي بدم كا كابزول النجدين هزبون قان قان عخز خون هزب أدلخ بدم تعديكم يخم أحوات يخم تمرعوا تواصلوا حد أمن قصتهم just enough enough is enough. لك enough is enough. كلا نربح. الشركة بتحل سب سب كتب بأسي بالله. هو. شو بوم يتقوم بلا كله. من تاي سوى وادو. واي. من تاي نتنا بقعد فلالي. سلازي أبزي سلام كريستوس زلنا يسوس كريستوس أب جرجس نون بتخرسان بزحان يسألوني جن أملاخ فقد لن يقوم أملاخ زي فقد لن يتعطوا حدا أملاخ فقد لن ملكة كأب زعبا سبك زاربا يعلاني حوارو تفقر ينزل حو خايب حبت خاي ينزل كريستوس ينسبك لذا أمانك نك حلو هيتخي هيتوتو
مستيوم كي مستيوم ما يتخيل إن فاكت صحتها تمرت له تلك نت تمرت خاطر قالعه نت أيدولوجي نت سنة حساب يخا تمهرم إذا أنا كم زلو تمرتي كت مهرت زي كي الكاسي بخيد أي تخيد نايس قادك خا يكون لومي عصر شمون تلمل أول دخا خمان كده يتولون لخا خاب جزاي تخيل يتولون لخا شنو قاعد أكبر بقى حمسة عمد كيلو تقول لهم كتولهم ما قدر خسر قلهم يتفت هذا قدوسان أبزي بقول تأخذ إذا سلام كريستوس تأت جبرت لكم ما هي ما تحك زارو كله يسوس سيب لك الله تج أني قوم سخا دك إسونيرو لك دك إسونيرو دك إسونيرو دك أنك نجار الله ده هو سجن دك إسو ما قبل الله ده هو سجن دك إسو بب حدا ما يعطش بزي حمايس عبلي لواتا مركب السجن دك إسو تجالبا كنت قمت الدلع قدج أني قوم دي مش أنا قوم خنا تاني رأى تنقول له أمنتي له ريخا عند الناس تايلهم قدينا رأي تقبل أي تحليل نندي خبك أيلهم خلوا تري أي تقدس لنا نندي خل يقدس لهم من بر يحليل لهم من بر تا سلام كريستوس ك عرف سلام سلام زلوا كريستوس دك شنير معبد النوت جالبات النوت سبات النوت دك يسلم إذا سلام زي أخمي أتقبركم مسيلكم دك أنق نجر كله معبد ده تج أنق أخله بعلو مع مركب جالبان دك أنق سبات دك أنق تدكسك زي أسلام زي عيدك نتا نيسا با عمره دير الدا دي بتح سلام نلبخهم فسس كله قبل بخهم دي هذا الله سلام مول منفسكم نفسكم سجهم كت جزء له تدلي وأركب لك كم دركب كم لكم بع سلام كبزح دل أوف ألف لا تبلا نخ سجهم كله تما عبلا شو أنت شعو ملكتهم زعرفك هلا أي ملكك تساس هاي ملكك تعرف كم دركب كم ملكك مولو مولو كم دركب كا فقط شو منتي أدنى بس ترى بس حواتي شو منتي حساب حسابي لك حق زبلة رزنة زلة وزبلة قنع زبلة نتوه زبلة تفتاو زبلة تبق ورا زلة وزبلة قال هذا قنة تنتلو نقدو تلو بقو حساب حجي لك كم دركب كم ملكك تو انت اخت حاسك جمري خو برهان ابتمي متسأل برأس خاكل سلام متسأل عرفت ما تسألوا بكني بك أزي أبيك إذا حساب زي زلك إذا حساب كذا كس أوف أنت حد خد تحمو علك ناتي تسأجمك تقول علك كتش النغو علك تحاسب علك بس حساب كذا كس كخ سلام كذا كس لايد كس نخ سلزي إذا حساب زي إذا حساب زي فسس بدرك هم عشت أشبع وزعبخة تركي كايو تركي كايو حركة كنت أمين كان الزرك ذا أواجه ذا أوجود الدحري زيابير أملاخ يمسكنك هذا الدحري ولي بكريستوس يسوس كابلو مع تجميع يركبك هذا هيوتي نابري حداري تعناي إيكونومي متأيي سبأيي سبيتي أبوي عدي سدراي عليتي أبرحق ظلو أبكربا تركب بسم يسوس كريستوس ناتك حسب أبلعلي أمي خون كريستوس تسأل ميتو تسيز ودو أنجر أفيوت أمي خون تمسكن يا مسكنك يا أمنك وقلت يسوس كريستوس آمين شالوم تقول يسوس فأرى أملا حبرت من فسك الدوس سخطكم يخلص.